خالق آ. ۽ هڪ روايت ۾ اچي ٿو حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو ته جيڪڏهن الله کان سوا ٻئي ڪنهن کي سجدي ڪرڻ جي اجازت هجي هان ته مان زالن کي حڪم ڪيان هان ته مڙسن جو سجدو ڪن. هاڻي ته ابتي ڪار آ، هاڻي مڙس سجدو ٿا ڪن زالن جو. الٽي گنگ آهي. پر چونڪه سجدي جي اجازت ڪانهي. ان جي ڪري الله جي در کان سوا ٻئي جي آڏو جهڪڻ جي ڪنهن کي اجازت ڪونهي. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن پنهنجي پاڪ زندگي ۾ ته ڪنهن کي پنهنجي آڏو جهڪڻ جي اجازت نه ڏني پر جڏهن هي فاني جهان سيد ڪائنات صلي الله عليه وسلم جن ڇڏي رهيا ها ان وقت به حضور اڪرم صلي الله عليه وسلم جن اها دعا ڪئي، اللهم لا تجعل قبري وثنا يعبد، اي منهنجا رب ڪريم! منهنجي وفات کان بعد ۾ مان محمد ڪريم جي قبر جي به پارت هجي. متان ڪو منهنجي قبر تي سجدي ڪرڻ جي ڪوشش ڪري، منهنجي قبر کي ڪو عبادت خانو بڻائي يا پوڄا جو گهر بڻائي، منهنجا الله مان محمد ڪريم جي قبر جي به تون حفاظت ڪجانء. هي سيد ڪائنات صلي الله عليه وسلم جي دعا جي برڪت آ ۽ حضور اڪرم صلي الله عليه وسلم جو اهو به معجزو آ. 1400 سال گذري ويا آهن، پندرهين صدي ٿي هلي، ليڪن ڪنهن کي طاقت ناهي جو حضور اڪرم صلي الله عليه وسلم جي روضه اقدس تي سجدو ڪري ڏيکاري. ته الله تبارڪ و تعالي پنهنجي محبوب جي قبر مبارڪ ۽ روضي مبارڪ جي به حفاظت فرمائي. ته جڏهن سيد ڪائنات صلي الله عليه وسلم جي آڏو سجدي جي اجازت ڪونهي ۽ حضور اڪرم صلي الله عليه وسلم جي روضي تي به سجدي جي اجازت ڪونهي ته پوء ڪنهن ٻئي جي آڏو به جهڪڻ جي اجازت ڪانهي. اها سمجهڻ جهڙي ڳالهه آهي پر خبر ناهي ته ماڻهن کي اها ڳالهه سمجهه ۾ ڇو نٿي اچي. جيئن حضور اڪرم صلي الله عليه وسلم جن شرڪ کان منع فرمائي، بلڪل اهڙي نموني حضور اڪرم صلي الله عليه وسلم جن بدعتن جي به مذمت فرمائي. اڪثر ڪري حضور اڪرم صلي الله عليه وسلم جن پنهنجن مبارڪ خطبن ۾ ۽ واعظن ۾ فرمائيندا ها، ان اصدق الحديث ڪتاب الله وخير الهدي هدي محمد صلي الله عليه وسلم وشر الامور محدثاتها وڪل محدثة بدعة وڪل بدعة ضلالة وڪل ضلالة في النار او ڪما قال النبي صلي الله عليه وسلم. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن تقريباً پنهنجي هر خطبي ۾، پنهنجي هر واعظ ۾، پنهنجي هر بيان ۾ تقريباً اهي لفظ ارشاد فرمائيندا آهن ته سڀ کان سچيون ڳالهيون قرآن شريف جون ڳالهيون اٿو. ان اصدق الحديث ڪتاب الله، سڀ کان سچيون ڳالهيون قرآن شريف جون ڳالهيون اٿو. وخير الهدي هدي محمد صلي الله عليه وسلم ۽ سڀ کان ڀلي سوکڙي مان محمد ڪريم صلي الله عليه وسلم جي سوکڙي اٿم، يعني سيد ڪائنات صلي الله عليه وسلم جي سنتن جي سوکڙي. وشر الامور محدثاتها ۽ حضور اڪرم صلي الله عليه وسلم جن پاڻ فرمائيندا ها ته سڀ کان برو ڪم دين ۾ نيون ڳالهيون پيدا ڪرڻ ۽ حضور اڪرم صلي الله عليه وسلم جن پاڻ فرمائيندا ها، ڪل محدثة بدعة وڪل بدعة ضلالة وڪل ضلالة في النار او ڪما قال النبي صلي الله عليه وسلم سيد ڪائنات صلي الله عليه وسلم جن پاڻ فرمائيندا ها ته منهنجي دين ۾ هر نئين گهڙيل شيء بدعت آ، هر بدعت گمراهي آ ۽ هر گمراهي جهنم ۾. ان جي ڪري اسان کي سنتن جو اهتمام ڪرڻ کپي. شرڪ توحيد جو ضد آ ۽ بدعت سنت جو ضد آ. توحيد جي مقابلي ۾ شرڪ آ ۽ سنت جي مقابلي ۾ بدعت آ. جيڪو شرڪ ڪري ٿو اهو مشرڪ آ ۽ جيڪو بدعت جو ڪم ڪري ٿو اهو بدعتي آ. مشرڪ الله جو باغي آ ۽ بدعتي الله جي رسول جو باغي آ. افسوس ان ڳالهه جو آ. ته چڱا ڀلا پڙهيل ڪڙهيل مسلمان به زبان سان اقرار ڪن ٿا ته الله ۽ الله جو رسول سچو آهي پر ان اقرار جي باوجود اهي الله ۽ الله جي رسول جي احڪامات کي تسليم ڪرڻ جي لاء تيار ڪونهن. مسلماني جي سڀ کان پهرين تقاضا اها آهي ته اسان الله ۽ الله جي رسول جي حڪمن جي اهميت کي تسليم ڪيون. مسلمان ان کي چئبو آهي جيڪو پنهنجي نه هلائي، جيڪو الله ۽ الله جي رسول جي حڪمن کي مڃي. غلطيء کي غلطي تسليم ڪري ۽ ان غلطي تي توبه ڪرڻ جي ڪوشش ڪري. اڄ جي هن بابرڪت نشست جي حوالي سان مان اوهان کي گذارش ڪرڻ چاهيان ٿو ته پنهنجن عقيدن کي به ٺيڪ ڪيو، پنهنجن عملن کي به ٺيڪ ڪيو، الله جا حق به ادا ڪيو ۽ ٻانهن جا حق به ادا ڪيو. عقيدن جي درستگي سان گڏوگڏ عملن جي درستگي به ضروري آهي. ائين نه ته اسان جا عقيدا ٺيڪ ٿي ويا، بس هاڻي جيئن وڻي تيئن ڪيون، ته اهو غلط آهي. قرآن پاڪ ۾ اڪثر جاين تي جتي الله تبارڪ و تعالي ايمان جو ذڪر ڪيو آهي ته ايمان سان گڏ الله تبارڪ و تعالي اعمال صالحه جو به ذڪر ڪيو آهي، ان الذين آمنوا وعملوا الصالحات ان الذين آمنوا وعملوا الصالحات ان الذين آمنوا وعملوا الصالحات ۽ آخري پاري جي ننڍڙي سورة العصر والعصر ان الانسان لفي خسر الا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر ايمان سان گڏ اعمال صالحه به ضروري هن. هڪڙو ماڻهو چوي ٿو ته الله سچو آ، الله جو رسول سچو آ، الله جو قرآن سچو آ، پر ان جا عمل قرآن جي حڪمن جي ابتڙ هن، ان جا عمل حضور پاڪ صلي الله عليه وسلم جي حڪمن جي ابتڙ هن، ان جي عملي زندگي دين جي خلاف ٿي گذري. اهو شخص ڄڻ دين جي مذاق ٿو اڏائي. اسان کي ڪوشش ڪرڻ کپي ته اسان جو اٿڻ، ويهڻ، کائڻ، پيئڻ، ڳالهائڻ، ٻولهائڻ، گهمڻ، سمهڻ، شادي، غمي، نشست، برخاست، خلوت، جلوت الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق ٿي وڃي. مردن کي به ڪوشش ڪرڻ کپي ۽ عورتن کي به ڪوشش ڪرڻ کپي. هن فتني ۽ فساد واري زماني ۾ پنهنجن ٻچن کي به ديندار بڻائڻ جي ڪوشش ڪيو. عورتن کي به ديندار بڻائڻ جي ڪوشش ڪيو. توهان جي گهر جا جيڪي ڀاتي آهن انهن جي مٿان به محنت ڪيو. امڙيون، ڀينريون، نياڻيون انهن کي به دين جو پيغام پهچايو. توهان جا نوجوان ٻچا انهن تي به محنت ڪيو. اسان جي ينگ جنريشن تباهه ٿي رهي آهي. غلط صحبت جي ڪري اسان جو نوجوان نسل برباد ٿي رهيو آهي. غليظ فلمون، غليظ گانا، غليظ ڊراما اسان جا نوجوان تباهه ٿي رهيا آهن ان گندگي ۾. حضور اڪرم صلي الله عليه وسلم جن جي پاڪيزه زندگي تي نظر ڪيو ۽ سيد ڪائنات صلي الله عليه وسلم جي پاڪيزه فرامين تي نظر ڪيو، سيد ڪائنات صلي الله عليه وسلم جن انهن گانن جي سخت مذمت بيان فرمائي. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو ته گانن جي آواز تي الله جي لعنت آهي. 99% اسان مسلمانن جي گهرن ۾ غليظ فلمون ٿيون هلن. فحش فلمون ٿيون هلن. 99% مسلمانن جي گهرن ۾ غليظ ڊراما ٿا هلن، غليظ گانا ٿا هلن ته پوء الله تبارڪ و تعاليٰ جي رحمت ڪاڏو شامل حال ٿي وئي. هڪڙو ماڻهو تلاوت به ڪري، ذڪر به ڪري، نماز به پڙهي، روزا به رکي، حج به ڪري پر گهر ۾ سڀ اهي گندگيون موجود هجن. ته پوء برڪتون ڪاڏانهن اينديون؟ دوا توهان.